عني الوقت دارك، اويلي شقد لك مشتاق، اويلي شقد لك مشتاق، اموت واعرف اخبارك. اويلي شقد لك مشتاق، ولا اموت واعرف اخبارك. لك من يبوسك على الشفه، من يغطيك لو تخفى، جمر صاير على فراقي لو بعد الطفل طارك. لك من يبوسك على الشفه، من يغطيك لا تخفى، جمر صاير على فراقي لو بعد انطفت نارك. لك جسد ما ينوصف حالها بلا روح، لك جسد ما ينوصف حالها بلا روح، لك مثل موت النخل واقف بلا روح. تريد تروح وانا ابقى بلا روح، يا بريم اخذ روحي لو تبعد علي، اخذ روحي لو تبعد علي. يقول اظن 20 او اكثر. لك يا الريم يا الريم يا الريم، لك اظن 20 او اكثر امك حملت فيك، لان تكت جمالك مو شغل 9. يا الريم لان تكت جمالك مو شغل 9، العين والقلب والروح كل اللي، لان من شفتك اجتني بالقلب نسعة، لان من شفتك اجتني بالقلب نسعة. اجيت امشي بتوال الليل يا حزين، لك يا احمد الكردي اجيت امشي بتوال الليل واسعة، اجيت امشي بتوال الليل واسعة، على مود الشعر الطويل وعيون واسعة. يا حفار القبر، لك يا حفار القبر هواي واسعة، لك يا حفار القبر هواي واسعة. اريد انا والريم نندفن سوية، لك اريد انا والريم نندفن سوية، لك اريد انا والريم نندفن سوية. حبيباتي يقول دوراني بغيابك وش لقوا بيا، لك يا الريم يا الريم دوراني بغيابك وش لقوا بيا، ولقوا صورة فراقك خان قرية، لقوا طعناتك مخليات اثر بعضاي، لقوا عافيتي بعدك صايرة شوية، لقوا بس ايش لقوا من قاصة والنظار. لك يا الريم لك لقوا بس ايش لقوا من قاصة والنظار، لك طلع باسمك يدق 1,000,000%، لك طلع باسمك يدق 1,000,000%. لك وين الهواء؟ وين الهواء شباب؟ صيحوا. لك قال والله يا شباب، قال والله يا شباب صدفة لقيته وشفت حبيته، قال والله يا شباب صدفة لقيته وشفت حبيته، ويشهد عليه الله رفيقة عمري 8. الوجه دور القمر، الوجه دور القمر، والمشي غزال وعبر، والعين مثل الخطر. لك المشي غزال وعبر، والعين مثل الخطر، لك مثلها ما شاف الخطر. لك نسيت خبرك يا حزين، لك صدفة بتشوات لقيت انا اعرفها ولا عند البيت، لك ولا ادري ان كانت غنية وعندها سيارة، ولا ادري ان كانت فقيرة وما عندها بار، لك سمرة وحطت بالقلب، لك صادت قلبي يا جراح، لك صادت قلبي يا بريم، لك يا ابو هاني مثل ما تنصاد السمكة بسنار. لك رحت اسال عنها، لك رحت اسال عنها بتشوات، لك كل شيء بكل صبية، لك داخل عليكم يا نشامه، لك انطوني عنها يا علام، لك اهل الخير ردوا علي، قولوا لي هل ترى عربية ولا اجنبية، لك يا هل ترى تكون حورانيه، لك معقولة تكون شيوخيه، لك يا بريم معقولة تكون شيوخيه، ولك مثلها ما شفت البنية وكانها الشمس في عز الظهر. لك بعد طول السؤال، بعد طول السؤال جاني واحد ابن حلال وطفى النار بيه، لك بعد طول السؤال يا ابو اسكندر جاني واحد ابن حلال لك طفى النار بيه. طفاك القدر يا شمعتي، خلانا جرب حسرتي، شلي بهالعمر يا دنيتي، محسود على حظي وقسمتي.